ادا السلام علیکم سنگتاں، ما سری دلو ٹوکا کنگا، مشا لکھے کوڑے سلاماں دیگا۔ ناڑی بھار جوڑیاں جنگا، اجمل دمبیرو گھورا دشتی ہیں، اے علاقہ دیرہ بگٹی ہیں۔ حیدر لیاقت سیرا مجالس بی گئے، جاوید نشتو محفلہ کنائیں گئے، اللہ مڑی سنگتاں خوش کنا۔ اے مرشی مجالس تاریخ ہے سن 2024 ہے، سال ہے سری مہینہ ہے۔ مرشی 21 تاریخ شوا مجالسا کھنگا ہوں۔ ٹیم تقریباً 11 بڑزا رو گئے، لانگو کو یا گستی یعنی 12 لا فیصلے۔ اصغر فرمائشیں، شبیر فرمائشیں، الو فرمائشیں، خدا فرمائشیں، بنگلے فرمائشیں۔ یکے دا خاص کر لنجو فرمائشیں، آدم خان چاکرانی ہے۔ خاص کر یکے سیوا چاکرانی فرمائشیں دا، بکر چاکرانی فرمائشیں، یکے بگا چاکرانی فرمائشیں، مئی لکے سلامتی۔ وڈا نورلی فرمائشیں، استاد اللہ فرمائشیں، اصغر طرفا دا فرمائشیں، وڈا نورلی۔ محمد حسین فرمائشیں پیرکوا، خاص کر حیدر فرمائشیں، استاد محمد علی فرمائشیں، یکے دا زین کو ہمیں دوستاں فرمائشیں، باجو چندرا دی ہے، لالا رامیزی فرمائشیں، شاکر چندرا دی فرمائشیں، وڈا غلام فرمائشیں، اللہ سنگتا خوش کنا۔ اللہ سائیں، او جی ترا جی اللہ امیر جانا، منا دیتا، منا دستا گتا، او داشتی، جا پھولنڈا کھانیا، بلے بازیا، منا گوشتی، شیرا حاکم راجا ما تئی وڈا، خدا گوشتی، تئی ٹوکاں پا باڑا، شاعر گیشتر باقی دا۔ اللہ سائیں بل شاعر گیشتر باقی، ہرچی مک خدا انا سائیں مارا سراغا نشتی۔ حاکم چاکرانی شعر مزائیں، محنتا لوٹی اگر ڈکھا قصہ وا کشوں۔ دنیا دل ترقی شدو لشکر برائیں تے سراکھا ولاری چکی شدو مرداں خدا سائی فرما خال کوشتی تھمے شاعر کل کروڑاں پراں تے کوٹھی ہمیں شعرا دلا دے یا کلانی کنی چوٹھی دوشی وقتا گے واوا روحا چھرے دوں پیرا ملکاں کتھا گا پھڈاڑ فراریا جگا لتھی گناہ حاکم کھڑو بیتا بلوچی یا بہ بستی گتھی دھوپ کا مشتا شیطانی دلا داشتی باقی سنگا تھا لافا باٹھا سنگا تھا زرتھی امان اللہ بڑے مردے ہمنگا ودے لازا تھی استے چاکرانیاں چھنے پراواں گٹھی چھنے پراواں گٹھی نا پراواں گٹھی بلے تعریفاں ہمودا کنکے دیمیا تئی یکی نوی گل شامانی گوما توجہ میں زواں چھٹی۔ اے اللہ سائیں ڈو دھواں دوگیں زواں چھٹی بنیادی مڑا کھایاں جنگاں شے دل لوٹی۔ اے اللہ سائیں ڈو حسن و جندا رندے گاں اے بہادر پھدو بچی آب۔ اللہ سائیں اے بہادر پھدو بچی۔ اے اللہ سائیں دا چاکر شے بڑے مردے جنگاں بیتگا بھرتی۔ سرداری کمانڈو اے بلے تیرا پراں تھی پیٹی۔ گاڑی یک برے کھایاں بلے توفا گونا شے وٹی۔ مشیر نہ چارو ہتھیار بلے زرتو داتا بے کھینتی۔ اشاں چاکرا بھئیے ہرچی وفا لوٹی۔ اے اللہ سائیں بلے ہرچی وفا لوٹی بلے لنجو دور دو بیٹھار ڈبل دورا یلا لتی۔ سا سردارا جتے گے نہ فقیرا زرتا لا تکیا۔ اللہ سائیں فقیرا زرتا لا تکی۔ حاکم بیتا چھروکے لگتی۔ اللہ ہمارو شیدے لنجو آیا کرنے لا بھرتی۔ تحصیلدار دکھاں گے سارا تحصیلو کرنا لوئے پی بلے گوشتی چاکرانیاں۔ ڈسی نگمبو پکانی۔ اللہ سائیں، اللہ ڈو، جی اللہ سائیں، بھلا گو پکاوے گوڑا نگن۔ پیارے نی لسی سبق کے براورے کھیتی۔ دومی مردم ڈسی سدو ہلکار پھری گھیرا۔ وٹا نشتا ہم لسی بل فوجی میجرا زڑتو۔ کسیٹے کشتگ ور لسی ہم ملکا گورنمنٹا منا پروا۔ نیا کسی برے ہتھیاراں کنے چما نویاں مکتا بے چسی۔ فقیراں پا مڑائی آیا۔ جیڑ و جشی یلو باہو کھوے یلا۔ سوری وجانی مرشی مڑو کے جھنڈو جھنڈو۔ اللہ مڑو کے جنو جھنڈو۔ اشانی ہما پیشی فقیراں شلتگاں تیگا۔ پڑو مستو من ہوشی تحصیلدار گوں سری سٹا۔ یلو پھر ریتا۔ تحصیلدار گوں سری سٹا۔ یلو پھر ریتا نرموشی۔ باقی یاں کمکا کا۔ خدا ہر کفا بے وسی۔ ہمنگے یاں۔ ہمنگے پدارے آساں بلے مردے۔